اگریچ نوشتہ کار نذیر ناصر زبادی یک بیگائی امن وانگے واسطہ ساڑیہ تو کتاب زورتا اتکوں گاڑیے باب پچکوت چم رائٹنگ پیڑیا کپتا کہ منی گاڑیے ڈرائیونگ سیٹے سرا کپتگت کاغت پتا تگت چونائیہ نیمرو چنی وحدہ من مدام ہوتی گاڑیے ششگاں کلائی پچکنا دن گرمی گاڑیہ تاوانے مدا من کتاب کشے سیٹے سرا ایر کو تا گاڑی چا دم کا در کو دیم پا وانک جہا شدو راہا یک کوئی پکر گو ہمیں کاغدہ ہت بلے پچکو تو چارت پمش کا نکوت کہ راہ سک رشت گام گام سرا گاڑی یکی دمیا گو ہوارتا پمش کا کاغد چارتو ونت نکوت بلے وحدی وانک جائے پارکنگا کاغد پچکوت نبشتہت منی نام زبادی من ظہیر و زبادے مستریں گہارا تئی شریانی توصیفہ ظہیر و زبادہ حبید مرادی ہوں اور وحدہ کا مرادی ترہ دوستیہ شوکو توار کا منا ہم شوکتا چا شوکو دوستر بید بد مبر من باز راندہ ظہیر گوشتا کہ وتی سنگتا بگوش بلے منا انگریزی وانی نیت بلے ظہیر مدام گوشید منا لج کا پمش کا مرچی من وط کاغدہ نبشتہ کنگاؤں چھتو اجازت لوٹاں شوکو اگاں اجازت دات باندھا وتی کتاب و کاپیا ظہیرہ دیاں من گوادرہ کوجاہانی اسکولا ونتگ من باندھا نیمرو چتے جواب ودارہ کنا من حیران بتا کہ ظہیر و زبادہ مسترنگ گہارے ہوں است منی امسائے گو سنگتت بلے من نزانا پدا مرادیے ہم ناسرجمے گپ منا یاتت کہ ظہیر ترہ دوست بھی تیا دلا گوشت بزاں آروچی مرادیے ہمیں اشارہ مطلب زبادی بودتگ پمش کا مرادیے چیرندری زبانہ سرپد نبودتو پدا دلا گوشت تو زبادی ندیستگ او ظہیر و زباد ای باب تا جست نکو تگا آہا وط ای بون گپ سرا گپ نکو تگ گوڑا تو چون زانت کو تگت کہ ظہیر و زبادہ گہارے ہوں است پدا ما بلوچ خاص مکرانی چون وتی زبانہ وتی گہارے نامہ آورت کنی پدا من زبادی کاغد ہما روچا جواب کت زبادی وانگو زانگت شترین چیز جہانا نیست بلے وانگ کتاب و کاپی دیم دیگ پا نبید پا وانگا سر و سوچ کنگو دیم پا دیمی لازمی او منا ببخش کہ من وط یک مکتبی ہوں او منی گورا وحدو نیست منی وطی دزگٹی بازاں پدا منی لوگے جاور ہوں یہ اجازت دات نکنا کہ ترہ بوانینا تو شوکت گوشے شر یا شوکو ہر دک منا پیر لیچتگا شوکت مغرب وحدہ من کے چا وانک جہا واتر کو تو گاڑی دمکا اشتاریں دروازگے شما من جنینی پش کے گندگا ہت من چا گاڑیا درد کو کتاب زورتا ہوں کاغذ دروازگے دپا دور دات لوگات کو کتاب کی ٹیبل سرا ہیر کو تا گوشے منی ہندرے انسانا منا ڈوبارت کہ ہی وڑا کسی واسطہ کاغذ دورتا اگا کسی دست گوڑا من ہما دمانا گاڑیا کی رات کو بلے من کاغذ ندیست دروازہ کو بندت من زانت کہ کاغذ چست کو تک دمی صوبہ من کے 6 بجے گاڑی اسٹارٹ کر منی گوشن دروازے کے پچکنگے توار ہت من چک جت منی ہوش چا سارا شد منا گوادر یاتت دروشم چو گوادر صوبانی وڑا فرکیپ او ملگور چو گوادر شپاں سیاہ و تہار او بالات چو باتیلا برز و محکم دوئیں چم گوشے پدی زر و دیمی زر او پونس چو گوادر راحت اچک بچکن چو گوادری الواح شرکن کاغدی دستا ہتی او بچکندگا ہت گولی کانڈتا بلوچی زردیں جوڑیے گودے گوراہت کاغدی کے منی نیمگا شہاردات لنکو کے کلم بتا او دل ربائیں بچکندیا گوشتی
کہ منہ لازم بوانین. آئیے انداز بیانہ دستبندی کم و شیکلی گیشت. من کاغذ کے دست گپ دپا درت ماشاءاللہ. گو بینیازین دابیا دیمی کے تررینت. آئیے گوشانے گواتا منی چمو دیم سارت کوتا. تہا شد دروازے کی بست. منا ہما دمانا مرادیے گپ یاتت کہ ایشانی لوگا مرو. کاغذ وانگا کیمپا وتی اپیسات کو. شوکو منی دل چا ہمیں دمانا ڈرک ڈرک کائیں کہ تاو چے گوشے. بلے ترا یک گپ پہ گوشاں تاو پیسرا منا ندستگ. کاغذ وانگا ساری تی چمنی دیدارا کنا. چونائیا من ترا 1000 رندہ دستگ. من مدام ترا دروازے کے شمع چاراں و چا ہارو چا پیسر تر ترا دستگ کہ تو زہیر و زبادارا گود گپتگو داتگ. شر من کتاب و کاپیہ دیم ندیاں بلے تاو میں لوگا زہیر امرائیات کنے. ماں تو پتا باز رندہ زہیر گشتگ و تی سنگتا چائیے صلاح بیجاں. اصلہ زہیر نابودی ہرچوں مہربانی کا منا وانین من وانگ لوٹا. زبادی دلا گوشت ہی جنک منی بابتا چینچو زانت بلے من ہچ نزانا گوشے منا کرنا چا ساری ذات. پمیش کا صوبی گو مزندلیا منی دیماہت بلے من ہائیارا چون سرپت بکنا کہ انچی مین یہ تہا کب تگوں کہ دراحق باز مشکلیں. مرادیا من پیسرا گوشتگت کہ ایشانی لوگا مرو. پدا دلا گوشت کاغذ و جواب کنگیں من کاغذ و قلم زرتا. زبادی صد گپے یک گپی کہ من ترا وانت نہ کنا. نئے تو منی لوگا ہت کنے نے من. اگاں ترا مرادیہ دیست یا عشقت کہ شوکو زبادیہ وانی نہ گائیں. ترا سرجمی میتگا بننام کا. آئیے کہ وتی ناکوے جنک نہ بخشے تک گڑ ترا چوں بخشی. تو زہیر گوارے و زہیر لوگ مناپا بننامی دل نبیت. پارسائے کانچے دروشو ماہیں وہ اشیے پروشگا وحد نلوٹیت امید کنا کے سرپد بے. شوکت نیمروچا گوشے آمنی ودا راحت. گاڑی کے دم کا پترت آئیا باب پچکت. منچ گاڑیا ہو آچا دروازہ کا درت. ٹہلیں بچکندے سوگات کو تو چو آشنائی مہگو نہ گیا. دستی منی نمگا ٹال کت من زانت کے جوابا لوٹیت. من کاغذ داد وہ ہر دو وتی لوگاں شتیں. بلے اسور وحدہ من کے گاڑی اسٹارٹ کرت. زہیرت منی دستی گپ تو زور لوگا برتے. لوگا ہیو کا زہیر و زبادیہ تھا. ماں تو پت زبادہ مطرحہ برتگا تھا. وہ چا زبادیہ آورتا. تحتے کشا کسانی ٹیبل یہ سرا من وتی عکس دیست کہ شوداری فریم یہ تہاہت. من گاڑی تہا نشتگو کندگاہتوں من کے چا حلاس کت پادت کو. ای نیاما منو زبادیہ ایو کا جوڑی کو تگت. رندہ مائی نیاما آموشیہ حاکمی کت. من کے باب نزدیکا رستوں زبادی چو تیروارتگی ہاس کیا منی دیما اشتات لرزگاہت. گشتی منی سوالیہ جوابہ بدے. من آئیے چمچ چارگاہتوں گوشے آس گوار گئے تھا. من حیرانتوں کہ منا دوست بے قصاص بوگاہت. منا بگوش کہ مرادی مرد یحیائیں کے توئے. من حیرانہ آئیے چارگاہتوں ہاں چو منی وڑا پریشانت. زبادی لنٹ لرزگاہ تھا. من ہچ نگوش تو بھٹانی پادا کنگا بدوں. بازار مردم چی گوشاں تو زانے آئیے پدا منا جسکت. منوتی بھٹانی بند بستا. زہیر یکویں آئیے لوگے نیمگا جپانت بلے آمک رندہ آئیے دستا چنڈگاہت. من پادت کو مزنی دروازے کے نیمگا رہادک بدوں. آئیے توار منی پشتاہت. محلوک ترہ بہتام جانت کہ شوکت مرادیہ آئیے وتی گپ سرجم و نکوت بلے زانگاتوں کہ دیم تیرہ چے گوشک لوٹی. من گاڑی زور تو دیم پا وانک جاہشتوں.
ہاں روچا من کلاسا نظرت اچ دیما قرار نیاد دلا گوشت ای گنو کا چون سرپت بکنا کہ وطارا چمنا دور بدار توگو آس یا لیب کنگا دل مانگے ای آس تراگوں تی پارسائیا ہاکاں ہوار کان زبادی گپاں چا زانک بوگاہت کہ منی بنامی لوگ اثریں بلے من ہا یا سرپت چون بکنا پدا من ترانگا کپتا آسمائے مرادی ناکوزت کے ای اما وحدت کہ مرادیہ ود کشی جہد کو تگت اسپیتال دراہگا چپد مرادی ماتا آپا مرادی حیالداریہ ہاور تگت منی امسروات زوت گومن ہوار بود ہردیں کے آیا وحد رست گومن کندگ مسکرہ و شیطانی کت سکی شیطانی جنک کیت آئیے دلاحت کہ من ارواح دا گو آئیے گپ و رب دیوان و مجلس و یکی دمیا کلاک بگری آئیے غزل گوشدارگے نادرائیت ارواح دا ٹیپ بند کت نیمرو چاگا آرام کت منی کمبل چا سرا دور کتو دور داتو تت ٹی وی چارگا منا نہشتے اول و مرادیہ اوپار کت بلے چارمی روچا وحدی آسمہ زد کو تگت کہ ترا وابا نیلا بیا گپ کنے دم پا ساتھ ایسی بند کت او کمبل دور دور دات مرادی آئیے گپاں گوشدارگاہت و زانگاہت کہ آسمہ شیطانی آئیں پمیش کا زہرات آسمہ دستی گپت و ڈننا داری کت منچا وتی کوٹیا مرادی گپاں اشکنگایتوں کہ آسمہ یا گوشگاہت منا بیزار بات چتائی پانگیا اصلا توتی چم شوکوہ سکداتگا ارواح دا بچار چو منڈییں کچکا شوکوہ کوٹیا چا در نیائے شوکو چوشیں بچکے نئے اگر تئی مرچ گیشاں و ترا آراما نائلاں گوڑا جبروہ بچک بازیں اگر ترا وتی دیم سیاہ کنگی عمودہ بکنے ہما دمانا آسمہ چا لوگا در کو تو گل لیں آسمہ یوکا گو وتی ہم سرویا مسکرائی کنگاہت مرادیہ دنیا سرازورت آسمہ و انگت آئیے ناکوے جنکت آئے کے نبخشت گوڑا زبادی بازیں چارو بچاریا پت دلا گوشت زبادی چوتا دور بیدار مندہ ہفتگیا زبادی ندیست واشتوں کہ وطار دوری داشتک بلے گوشے پرائی گندگا چم بے قرار و دل ویرانت او ظہیر چاہ گپاں پت چیزی روچا دپ نکپ وحدی کے دیست من گوشت چوشیں گپاں دلام یار من گلگدار نیا گوشتی زبادی گنو کی ارواح دا لوگا جنگ کات لوگے ازباباں پروشید آروچی ہم تی روگا پت چائے ترماس و پیالائی پروشتا دگا ہچے نہ گوشت بلے نورنڈگا و باز نورنڈتی بلے من ایش نکوت کہ کوٹی شپ بند کو تگت تو منی اکس ٹیبل سر چیا ایر کو تک منی مہرانی تہا ہم گلگداری استت زانا چی بیت مات پیت درست وشا تو منی سنگت ہے منی اکسا البما کت کنے چو پریمیا کنگو ٹیبل سر ایر کنگا بازینی اکسا گندید تای اکس زبادیا فریما کو تک فریمی 2 ریال زور تک من دستی بجنے منی دستاں پروچید اصلا زبادی لوٹی تای اکسا مرادی بھی گندید زبادیا باز رندہ گوشتگ اگا مرادیا جست کت گوڑا من آئیے دفع جاور کنا منی دلا درکگی جت دلا گوشت زبادی مرادی بابتا چیزاں آزانا آئیا 4 کچلیں دانک گوشید بلے زبادی 4 دانکاں وادی ہدیے تہا مرادی بنامی نشان ایر کا منا ہمیں طور سے پدا ہفتگیا پدھا ظاہر بود منا زہرہ زہر 4 تو گوشتی منا لہتیں جست است کہ ترہ جواب کنگیاں نبشتہ کنو بدئی من نچارے تو گوشت نبشتہ کنگی جست نہاں دیم پدیمی جستا من مرادیہ چا گنتر نہاں کہ توتی دیم آنگو کو تک شر بکنے اول ماتے شیرانی سوگندہ بور کہ گومن ہچ گپ چیر نہ دیے من ہا جستانی جواب نہ دیا کہ گو سوگندہ بندگ با جواب ہر کسی وتی تبے با
سوگند و بی سوگندیا چا راست و دروغ ظاہر نبا. مرادی تی چیئے تو زانا وات نزانے. بلے بازار مردم دگے وڑ گوشا آئیا وتی دپے چلگم تراکیں تو گوشت. چی گوشا؟ ہاؤ ہمیں کے شوکت مرادیا گونے. ای گپے گوشگا آمنی چمانی تہا چارگاہت گوشے راستی شوہازاہت. دگا ہمیں کے اجمل یحییٰ چک نئیں شوکت چکیں. آمنی دیمے ار آزہا دل گوشیا گو چارگاہت من زانت کے اجمل شوہازائیں. دگا چی اول ہمیں دوئیں جستانی جوابہ بے دے. آچو اگریچا بونت او منچو اگریچا تہا دت دیا گاہتو. ترہ دگا جست کنگیئیں کہ نا منی چمہ ہاس دراہ گاہت. تیسرا ہمیں جستانی جوابہ بے دے. ہم زہر گپتگت من نہ راست چارت نہ چپ او چپے دستا آئیرا اچھی شہمات جد کے دیوالا لگت. من گشت منی عکس تو 2 ریال فریم یا کتگ او ٹیبل سرا ہیر کتگ اما عکسا جست کا ترا تی جواب رسید. اگر توہوں چو بازار وڑا منی سرا شک کنے وڑا منی عکسا تی کوٹیا ہیر بوگے حق نیست یا ہاسی دے یا ہما کے تی دل بلوٹید. من گاڑی زورتو شتو. منی انٹرویو بوتا ہوں منا ارینجمنٹ کمانڈرا اپیسر ٹریننگ واسطہ گچین کوت او گوشتی کہ 2 ماہ رانتی ٹریننگ شروع با ترا ملٹری اکیڈمیا دیم دیگ بیت. من افیسات کو ریجمنٹ کمانڈرا کیپٹن کوپر پیسرا حال داتگت. پمیشکا منی سربوا گاگوں چاو چہرے دیوانی بندوبست بود. چہارو چپاد ہر یک کیا منی عزت چو افیسریا کت کہ زان گیا تا 2 سال رند مائکرہ افیسریا دروشما کہت. منی تا یک پہتائیں باوری ہستت او مناگوں وتی کارا مہرت او ہمیں نیاما منا کیپٹن کوپرا ایئرپورٹا امپورٹ ایکسپورٹ کارگوے مستر جوڑ کت. چونائیا منی کوپگانی سرا استال نیستت ایو کا 2 پیتتا کہ راستے باس کے سراہتا بلے من وطارا اپیسری زانگا ہتوں. او منا ہما پٹان مدام یاتت کہ کسانیا منا دل بڈی داتگت. او آئیے چاریں دانک ہنگت منی امراہاں. خوچے اپنا یہ ہمت اور یقین کبھی کھو مت دینا. منی زندگی مستریں واہگاں یکی ہمیں پٹانے 2 بار گندگیں. زندگی برے بری ترہ ہنچی دروشم دوچار کپیت کہ آہانی بیال کنا گران بیت. او منی زندگی یکی ظہیریں کہ منا بے کساس دوست بود. او ہر دن ظہیرہ گنداں وتی خدا مرزین برات جاوید ترانگا کپا بلے جاویدہ ہمر نبود او خدا پوتا بور. وتی کستریں برات جاوید مرگا ہجبر بیال کت نکنا. من کسانے تا انچو یاتیں کہ من لوگے مزنے دروازگے غلام چوٹا اشتا تگتا. من چنوکی اسکولات کگتو. جاویدہ 5 سالت جاوید پیشگاہ وقتگا تو اسپیتیں گودی پیرات. ماتزی آئیے چپ چاگردہ نشتگو گروا گائے تھا بلے من کمپانے تہا نہ پترتا. ہر جنینے کے تہا شد آئیے زبانہ ہمیں گپت کہ جاویدہ وفات کو تک بارنتے کورے کنا آکانی چیرہ بارے دیا پدا ہجبر کس سائیہ نگندید. منی دل ہی گپے منگا تیار نبود کہ جاویدہ چا کمپانہ دھر بے کنا. من پمیش کا غلام چوٹا وشتا تگا کہ جاویدہ چا کمپانہ در کنگ نائلا. وحدی مردم جاویدہ چسکنا منی گریوگو چیحال ہرشا سربا بلے من یکیاں و آبازاں درکنگ سہتا پتے راستیں دستا کشا ناکوے پادا داراں کہ جاویدہ ہیر کنیت. غلام پت ناکو کریم دادا سنگھ جانا کہ جاویدہ مبرت بلے کس منی گپاں گوش نہ دارید. پدا مولیو تاجک منا بڑا جانت تو بانے تہا بند کنا. من چنچو گریواں چنکا تلوسا پریاد کنا کہ جاویدہ مبرت منی گپاں بزورت. من گوشانے یا پات کے بلے کس منی گپاں نزورید.
منا دا مرچیا باور نکاں کہ آروچی جاویدہ وفات کو تکت گوشے آہاں منی برات وابی جاگہ زمین باردہ تکت من ظہیر تہا مدام وتی خدا مرزی جاویدہ گندہ جاوید اگا زندگ بھتی مرچی ظہیر برابریا بھتگت چیزی روچا کہ من زبادی ندیست دلے بیقراری گیش بوان بھتا دلا منا ملامت کت کہ تو زبادی لفظانی زبان سرپت کتے دست چست مکتے ظہیراؤں گندگا نہتوں کہ جست بکتے کہ شما گندگ نبے پدا بیگائی دیست جس کت گوشتے زبادی ہفتگی بیت کے نادرائیں تحت باوٹیں مدام گریت یوکی لوٹیت ڈاکٹراں پیش داشتا گوشند کے گپیچا تہا وران انتے جہد بکنت کے اشیارہ یوکیا مائلت بلے زبادی یوکی لوٹیت من حیران بتوں کہ اشیا چی بود کجام دردے کہ تہاچا وران انتے ہو نادرائی سببی چی بیت پدا منا وتی ردیانی احساس بود دل جمتا کہ ہما دویں جستا نادرہ کو تک ہاں جست آئیے دلا درد جوڑ بودتگاں ڈاکٹر گوشن تشیا وتی دماغانی سرا بازیں زورے دا تک وہ ہمیں زورا نادرہ کو تک کچا تہا وران انتے داں وطارا نارمل حالتا میاریت روچ پر روچ گنتر بیت من زباد ما تو پیت اروح دا آئیے کندینگو وشکنگ جہدہ کنے بلے ہاں مارا روک روکا چاریت پیسرا میں لوگ چون وش بودتگ داں کے زبادی نپاد سراہیں گوشے ما درست نادراہیں پتا تائی دو بند ہم کو تک دم چپی ہم کانت بلے ہچ ورگ ہم کم وارت او تہنائی گیشتر گریت شپا گیشتر نواب سیت گریت لوگا کسی گوما حبر نکاں ظہیر کے لوگا شد من پکریا کپتوں ہتھ کو وتی کوٹیا قلم و کاغذ دستا کتا زبادی من چیش کنگاؤں کہ تو وطارا تحت باوٹ کو تک تئی وڑی مزندلیں جنگ کہ منی وڑی سرگرمیں بچ کے دیما ہائیے ردیاں شون بیدانت ہائیے ہیباں بکشیت ہو وتی جستانی کنگا ہچ چکو پد مبی منا بنامی و رضوائیہ رکینگا شفروش جہد کنو کے جنگ کیا وطارا تحت باوٹ کو تک لوگ پریشان کو تک درست ہمیں گوشن کہ زبادیہ چونے کہ چا تہا درد ورگانے تھے کسا وتی رازدار نکا مرچی منتر جست کنا کجام دردیں کجام ہاسیں کہ ترا چا تہا سوچانے اگاں پا منی گپیا دلا اور تک گپا دلا چا درکاں اگاں شہمات دلا اور تک من پہلی لوٹا تئی جست انچی نتا کہ عبید شہماتا منی گورا دگا جواب نیستت تاو ہروادا لوٹے کہ من ترا بوانے نانا بیا مرچی ترا وتی زندگی کتابہ وانے نا ترا یاد بیت گندے تو اولی رندہ ڈننا باب دیما ہت کے تاو گوشے منی مہگونگا تھے آروچی تو وتی لوگا منا ہر جستے کت من گو ہاموشیا پمشکا درد کو کہ وتی مہگونگے دلا چوشی حیال گمان نکو تگت پدا لہتے روچا پد منا دروازگے دپا جست کت وہ من تی سر دست چس کت وہ اسی تی جستانی جواب تاو زانے مرادی یحیائی لوگی مرادی کسانو یحییٰ پیر مردی وہ یہ گپا ہرکس زان کہ کسانی نا پیرین دوست نوان مرادی ہم انچوشی من ہی ہم زانا کہ میتگا بنناما ہر یک کی ہمیں گشت کہ تو جست کو تک من پمش کا خاموشاں منی خاموشیا سرزائری منا بننام کو تک بلے راستیا میں لوگو عزت سلامت تھا اولا کہ ما پوجی کیں پاچا ادات کگیں گوڑا درہیں میتگا حال سر بوت کہ پیری مقرانی یا کسانی جبرو والا جنک کے لوگ آئیں تو جبروے بنامی حالا بلکہ صحیح ہے کہ جنک کے چونا ہمیش کا درستہ صوب کوت کہ یہ زیبائیں مرادی مائے بی بیت بازی بچکیا کلوہ قاصد دیمدہ تک بعض مردمہ دیم پدیم مرادی گشتگ وہ بازی جنک کیا ردیہ کے کوشش کو تک
من کے فوجی ٹریننگ ہلاس کو تو حد کو من وتی گام نوکی جوانی پیش گاہ ایر کو تگتا ہمودا مرادی نیت پمن بدبوت وہ آئیے ہمیں فیصلہ کت کہ ہگاں یارے آشنائی دارگی ہیں گڑچے ڈننا بیتچا وحدی لوگے تہا فوجی ورنائے موجود ہیں ہمودا آئیے مناوتی دامے چمگا کت ہا روچا مرادیہ منا باز دوست داشت او پدا یک روچی آئیے وتی جنینی یحییٰ حزت آور تو منی پادانی دیما دورتات آئیے بزگی لاچاری آئیے جنینی ہما واہک کہ یحییٰ سرجم کنگے نہت آئیے محلوک کے کلوہ قاصد بازار بچکانی نیت جنینانی وشنگاپ مردینانی واہک درستوں پچے کتابیا منی دیما وانتا بلے گو آئیے وقت واب من تنا وحدہ جت کے توست زبادی منچو کسانی چکیا آئیے شیرہ مت کنا بلے گو بدیں چمہ چارت نہ کنا مرادی منی ماتویں منی ترویں کہ منی ناکوے زالیں او منی ماتیں ہم گوڑا کجام چوک وتی ماتا گون بودتک کہ باری شوکتیت کک ہاؤ منی دستا یک ردیے بودتک پمشکا دنیا میتک منا بہتام جانت اروح دا عشق تک بلے آواز نہ کو تک من یہ ہم زانا کہ مرادیہ وطا میتگا پر کو تک کہ من ود دس تک ہر دزگواری کر رہا کہ من بر تک آئیے دزگوارا منا یحییٰ زان تک بلے دروگ تک ادینہ راستیہ چیردات کا ہر یک کی ہی راستیہ سرپد بود تک کہ ہی شوکتیں مرادیہ چکو گوڑا آہاں ہمیں زان تک کہ مرادیہ وتی چکو گونے ہچ پمشکا نگوش تک بازار بچک مردین ہائیہ کو بدی چمہ مچارا او ہمیں میں لوگے واسطہ کلاتی بود تک بلے ہاں کلات پمن زندانی بود تک ہاؤ یک گپے ہنگت ترہ حال دیا کہ راستے بازار منا بہتام بندی بلے ایہو راستے کہ سرجمے میں تک مرادیہ نیمگا چمہ چسکو تو چارت نکانت وہ ہمیں زہر مرادیہ تہا مانا اگر جنک کی منی دوستیا دل مانک بود گوڑا مرادی آئیے سہرو مردار کنگا ہچ چکو پد نبید بلے تئی گپ دگرے من ترہ آئیے چماچا چیر دیا گلوٹا او من ہی کاغدے تہا اقرار کنا کہ منا گون تو مہریں یہ کول ہم کنا اگاں ترہ زندگی منی نکت او دگا یکیا بخشات منی سر گار بیت شوکو تئیگی کاغد من کسگا کت مغربا منو ظہیر بازارہ شتیں پلانی دکانیا گلاب پل زورت کے پلاسٹکا ہت تازہیں گلابیات ماں پدا واتر رت کے دمکا من کاغدو پل ظہیرہ داتا ہو گوشت ایشان زبادیہ بدے بوگشی وشبو کہ دل تی دستانی چاہیے سکمانے دہمی صبح من کارا شتوں بلے حیال یکوئی گو زبادیہ ہت کہ باریں چون بیت چوشے مزندلی جنک کا باریں کجام درد وتی تہا جاگا دا تک باریں گپ منی شہماتو آئیے جستانی بیت یا دگا دردی بیت باریں کاغدے وانگا پد منی باب تچے پکر کا نیمروچا لوگا ہت کو کس نہ دیست وارگوار تارام کت بیگائے 5 بجا من کے گاڑی اسٹارٹ کت ظہیر درد بچکندگا ہت گشتی بیا لوگا ماں تو پت بازارہ شتگا لوگا من زبادی و کسانے گوھار شانتلا من جس کت زبادی چونے گشتی وتی بچار من کے لوگا شتوں زبادیہ چاہ آورتا کمزورت دیمی زرد تر تگت بلے دیمی گوشے بچکندگا ہت چائے ہیر کتا من کے چاوارت دیمی دوین دستانی سرا چیردہ تو تتک منو ظہیرہ گپ کوت پدا من پادت کو کہ وانگا روگیت منو ظہیر کے دروازے کے نزدیک کا رستے زبادیہ ظہیر توار کوت دمی کوٹیا دروازے کے پشتا اشتا تگت من کے چارت بچکندتی و دروازے کے پشتا چیر بود ظہیر امائیے کے رشت و من پا گاڑیا دمانیا پد ظہیرہ منا کاغدی دات و گوشت مرچی زبادی باز گلیں
من تچکا وانگا شتوں وہ ہمودا پارکنگا گاڑی تہا کاغدوان. شوکو تئی مہرانی سوگات گلاب منی زندگی مہرانی بوستانی اثر کت داں کے تو نبشتہ کو تگ منا گوں تو مہریں منا ہیوکی ہوں لچکاں تر چائے و وارینا بڑے مشکل کے تئی دیما کپت بکنا منا تئی دیمے آہگ لچکاں ہاؤ منا ہوں گوں تو مہریں منا گوں تو ہما وحدہ مہر بود تک کہ تو منا ندیس تک من ہوں اتی وابانی تہا تئی وڑی ہمرائی شوہازہ بودتگو تئی کاغد وانت راستیا منا تی باور تئی شہماتا داتگت و ثبوت من تئی عکس چماچا دستگ ای ساتاؤں تئی عکس منی دیمائیں من تئی چمانی تہا چوشیں چیز نگندہ کہ ترا شرمندگ بکنا تئی خاموشی سبب وانت دل کوہت بود کہ تئی زبان تئی لوگے عزت رکھے نگے راہیں یہ قرآن مانے اگاں یک دروگی زندگی رکھینت کند آ دروگ ہزار راستے برابری کا پدا تئی خاموشی و مرادی دوگ یک خاندان یہ عزت و ننگے کلاتے مرادی بابتا ہوں دوشی باز جیڑے تک مرادی گوں تو شر نکو تک بلے ہگاں کسی راستی اوپا رکند گوڑا مرادیاں ہوں 100% ملامت کت نکاں آئیے جاگہا ارکس بودتیں ہمیں وڑ بودتگت منی درد ہمیں بودتگ کہ مشکل زندگی تو منی شکل چارگا تیار بے ہمیں دردہ منا چو ورو کیا تہا وران کو تک من شپروچ گری تک کہ شوکو منیت بلے من آئیے قدر نزاں و چوت جتا کت من آئیے را چونے چونے جست کو تک آ منی بابتا چی فکر کا تئی کاغدہ دوبر منی شوکو واتر کت من وشاں تئی جندے زبادی کاغدہ دل وش بود کہ جندے وشیں من دگا کاغدی نبشتہ کت کہ من تو انچی رائیہ درد کگیں کہ آ رہا یکی دمی سرا بھروسہ کنگ لازمی ہے من یہ تئی سیادی انچی سیادی کہ بھروسہ آئیہ محکم کند ظہیر منی سنگتیں منی براتیں ہمیش کا منہ دل نبیت کہ اروادہ منی تی کاغداں بے بار تو بیاریت منہ ظہیر پا قاصدیا دل جمیہ دل نبیت ظہیر ورنہ بوگائیں ہمیش کا من ظہیرہ ایو کا سنگتے کنگ لوٹاں وتی لوگے پشتا برو اودا تو کی ایسی منی کوٹی ایسی یہ ایسی کشا تنکے راہ است وتی کاغداں روحدہ اما تنکے راہ دیں بدے وتی نیمگا کسانے گودے ہیر بکان تاکہ میں کاغداں کس مگندید من وٹی کوٹے تہاؤں ہمیں وڑا وتی کاغداں دیم دیاں تئی زندگی منی زندگی حیال انچو بیدار چوکے چوکی وتی ماتے حیالا و ماتے وتی چوکے گما کا شپا من کاغد ظہیرہ دا تو گوشت زبادیا بگوش دلاگو وانگا بکا ہمیں نیاما گوشے مارا دوہینہ دگا کار نیستت مائی ہر دکانی دل پا وانگا گنوکت ما یکی دمیا کاغد نبشتہ کنک بنا کت گوشے ما دمبرگے ناما نزانہ گائے تھے ہر روچ ما باریں یکی دمیا چند کاغد نبشتہ کت صبحانی سر ڈیوٹی وحدہ کاغد نبشتہ کت من کے لوگا ہت کون زبادی دو کاغد ایسی تنکے راہا منی ودا راہت پدا من آئیے دوئیں کاغدانی جواب نبشتہ کتا وائیہ منی کاغدانی جواب داتا من آئیے کاغد وانتاو جواب کتاؤں آئیہ منی نیمروچا بگردہ شپا چوشیں روچ نگوست کہ ما یکی دمیا اشت کاغد نبشتہ نکت من ہر دن کے آئیے کاغدانی جوابا 5 منٹ دیر کت زبادی ہما دمانا ایسی چا پشتا جت و من سرپت بودتوں کہ وتی کاغدانی جوابا لوٹی روانے پا بلوچی وشیں شعر و شاعری یا آزما کو نبشتہ گوشدارگو چارگے واسطہ چینل حلم سبسکرائب بکنے